راولپنڈی ء کور آفیسر اور جوان داد و اعزاز دیگ بوتگ۔ پاک فوج ء شعبہ I S P R ء ردا چکلالہ ء گریژن راولپنڈی ء مراگش ء جم دیگ بوتگ۔ اے مراگش ء پاک فوج ء جوانی کارپد پیش داروکیں افسر اور جوان ء تمغہ امتیاز و ملٹری ء نشان دیگ بوتگ۔ I S P R ء ردا داد و انعامانی زورگ ء اعلی افسر گوں وتی کہول ء مراگش ء ہوار بوتگ اور لہتے شہید بوتگیں فوجیانی اعزاز آیانی کہول ء مردماں دست ء دیگ بوتگ۔ فوجی جوانانی کتگیں کارپد ء پہ ملک ء کتگیں ہزمت ساڑگ بوتگ۔ بلوچی شاعرہ حبیبہ پیر محمد گار و بیگواہ کنگ بوتگ۔ حبیبہ بلوچ ء جنک ء نیمگا چہ یک ویڈیو بیانے ہم شنگ کنگ بوتگ و آئی ء وتی مات ء گار و بیگواہ کنگ ء تصدیق ہم کتگ۔ حبیبہ بلوچ ء جنک ء گوشگ انت کہ مئے لوگ ء لہتے مردم اتکگ انت و مئے مات ء گوں وتا برتگ۔ مئے مات ء ہواری ء مئے موبائل فونز و لیپ ٹاپس ہم برتگ انت۔ آئی ء گوشتگ کہ مئے مات ایوک ء یک بلوچی شاعرے و واکدار مئے مات ء دزگیری ء نوٹس ء بزوراں۔ پاک سرزمین پارٹی ء چیئرمین سید مصطفی کمال ء گوشتگ کہ آصف علی زرداری پی ایس پی ء ایم کیو ایم سرپد بوگ ء ردی ء مکن۔ ما قوم ء ہاترا سرکاری عہدہ و بازیں مراعات یل کتگ ء نوں پی ایس پی جوڑ کتگ۔ اگاں کراچی و حیدرآباد ء مینڈیٹ پی ایس پی ء گورا بوتیں، اے وہدی راستی ء گوں کراچی و حیدرآباد ء مردم شماری بوتگ ات ء کوٹہ سسٹم ہلاس بوتگ ات ء یک صاف و پلگاریں و محکمیں بلدیاتی نظامے بوتگ ات۔ خیبر پختونخوا ء ضلع باجوڑ ء برانز گپتگیں مہلوک ء تھانہ ء ناوگینی ء سرا ارش کتگ ء ملزمے چہ تھانہ ء لاک اپ ء کشتگ و کشتگ۔ پولیس ء ردا برانز گپتگیں مردم ء تھانہ ء ناوگینی ء ماڑی ء آس جتگ و بن داتگ۔ پولیس رپورٹ ء ردا ملزمانی سرا اراد بوتگ کہ آہاں لہتیں مردم آوار جتگ انت۔ پولیس ء برانز گپتگیں مردمانی کلنگ ء چہ دگہ تھانہ ء پولیس ء نفری لوٹائینتگ۔ شہداد کوٹ ء امن و امان ء مسئلہ حل کنگ نہ بوتگ، ہمک روچ سر عام لٹ و پل کنگ ء رواج انت۔ پولیس ء دیما مردم جنگ و جیڑہ کنگ و پولیس بے تواری تماشا چارگ ء انت۔ پولیس ء دیما مردم سلاہ بندیں ناشرکار جنگ و فساد کناں و تچاں رواں۔ افغانستان ء طالبان سرکار ء ٹی وی ء میزبانانی سرا دیم ء نقاب جنگ ء بندش، واکداراں سرجمیں میڈیا چینلزاں ہدایت داتگ و گوشتگ کہ اے فیصلہ ء سرا گیشیں گپ و تران نہ بیت۔ درملکی رسانک ء ردا طالبان سرکار ء نیمگا شنگ بوتگیں جار ء سرجمیں چینلز پروگرامانی نیاما میزباناں دیم چیر دئیگ ء حکم دئیگ بوتگ۔ افغانستان ء شنگکاری و ثقافت ء وزیر امر بالمعروف ء باسکاں گوشتگ کہ اے گڈی فیصلہ انت۔ سری لنکا ء ترندیں مالی و معاشی بحران ء ہواری وراک ء تنگی آماچ، چریشی سبب ء قحط سالی ء ترس ہست انت۔ سری لنکا ء مزن وزیر رانیل ء خبردار کتگ کہ مالی بحران ء گوست ء ردیں پالیسیانی سبب ء ملک ء وراک ء تنگی آماچ بوت کنت کہ ما چہ شد ء بہ مریں۔ میکسیکن ریاست جالسکو ء ترسناکیں ویل ء 14 مردم بیران ء 20 مردم ٹپی بوتگ انت۔ بس ء بیری پروڈیوسنگ کمپنی ء ورکر ء برگ ء بوتگ کہ ہائی وے ء بس بریک فیل بوتگ انت ء کوہ ء گوں ڈیک وارتگ۔ اے سال ء نومبر ء دسمبر ء قطر ء بوؤکیں فٹبال ورلڈ کپ 2022 ء وارتگ۔ بلوچستان ء گرم ء تیز بوگ ء ہمراہی ء سیاسی گرم ء گرمی ہم ترند بوان انت۔ سروزیر عبدالقدوس بزنجو ء تحریک عدم اعتماد ء مقابلہ کنگ ء جار جتگ۔ سروزیر ء گوشتگ کہ اگاں عدم اعتماد ء تحریک آروک ہمے جہد کنگ ء انت کہ منا دور بہ کناں ء آیاں بیایاں ء بجٹ اسمبلی ء پیش بہ کناں، گڑا اے جہد ء بہ کناں۔ ما آیانی مقابلہ کنگ ء ساڑی آں۔ کراچی ء ٹریکر ء وسیلہ ء مجرمانی سرا نظر ایر کنگ ء منصوبہ جوڑ کنگ بوتگ۔ کراچی پولیس چیف غلام نبی میمن ء گوشتگ کہ ٹریکر بینڈ ء وسیلہ ء مجرمانی چست ء ایر چارگ ء تپاس باں۔ ملزمانی پاد ء سرا یا دست ء یک ٹریکرے بندگ بی ء آ مانیٹر کنگ باں۔ ایڈیشنل I جی کراچی ء گوشتگ کہ آمدگس ء حکم ء پد ء عادی مجرم ای ڈیوائس جنگ باں۔ پاکستان ءِ دری کارانی وزیر بلاول بھٹو ءَ پیسریگیں مزن وزیر عمران خان ءِ روس ءِ دورہ ءِ پلہ مرزی کنان ءَ گوشتگ کہ کس ءَ نہ زانتگ کہ عمران خان ءِ دورہ ءِ نیام ءَ روس یوکرین ءِ جنگ بندات بیت۔ عمران خان ءِ روس ءِ دورہ کنگ ءِ سزا پاکستان ءَ دئیگ مہ بیت۔ بلوچستان ءِ سروزیر عبدالقدوس بزنجو ءَ گوشتگ کہ تحریک عدم اعتماد سیاست ءِ بہر اِنت، مقابلہ کنگ ءَ تیار ایں۔ تحریک عدم اعتماد پیش کنوک ءَ یک ہم وتی دلرنجی من ءَ نہ گوشتگ اَنت۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ لگژری آئٹمز ءِ سرا بندش ءَ ملک ءِ گران نیادیں زر مبادلہ ءِ بچت بیت، ما وتی ہرچ ءَ کم بہ کنیں دانکہ ملک ءِ مالی پڑ ءَ مھکم بہ بیت۔ شنگکاری ءِ بنجاہی وزیر مریم اورنگزیب ءَ گوشتگ کہ گوستگیں 4 سال ءَ ملک ءِ معیشت تباہ کنگ بوتگ۔ گوستگیں 4 سال ءَ امپورٹڈ مشیر لوٹائینگ ءُ ملک تباہ کنگ بوتگ۔ I am F ءِ کولبند ءِ سرا عمران خان ءَ دستخط کتگ۔ عمران خان ءِ دستخط ءِ سبب ءَ گران بھائی گیش بوتگ۔ پیسریگیں مزن وزیر عمران خان ءَ گوشتگ کہ داں وہدے کہ پلگاریں گچینکاری ءِ تاریخ ءِ جار جنگ نہ بیت، چہ اسلام آباد ءَ واتر نہ بئیں۔ مارا امپورٹڈ سرکار نہ لوٹیت، گچینکاری ءِ وسیلہ ءَ آزادی لوٹیت۔ مہلوک مزنیں کساسے ءَ دیم پہ اسلام آباد ءَ کاینت، چہ در ملک ءَ ڈکٹیشن دئیگ بہ بیت کہ روس ءِ گورا گندیم ءُ تیل زورگ مہ بیت۔ پیسریگیں مزن وزیر عمران خان ءِ لوگ بانک بشرا بی بی ءِ دزگوہار فرح خان ءُ آئی ءِ لوگ واجہ احسن جمیل گجر ءِ ہلاف ءَ آمدن ءَ چہ گیش مڈی جم کنگ ءِ کیس ءَ مزنیں پیشرفتے بوتگ۔ بنشون ءِ ردا نیب ءِ مزنیں حکام ءَ فرح خان طلب کنگ ءِ درخواست داتگ۔ چاغی ءِ جان سلامتی ءِ آسراتی نہ بوگ ءِ سبب ءَ مہلوک پریشان ءُ تکانسر۔ ڈی ایچ کیو ءَ ہوار ضلع ءِ دگہ اسپتالاں دارو ءُ درمان ءَ ابید ڈاکٹر ہم نیستاں۔ مہلوک ءَ کسانیں علاج ءِ واستہ 300 کلومیٹر دور کوئٹہ ءَ روگ کپیت۔ اسپتال ءَ آسراتی نہ بوگ ءِ سبب ءَ ہمک سال چک ءُ مات بوگ ءِ نیام ءَ مزنیں کساسے ءَ چک ءُ زالبول بیران باں۔ واشک ءَ محکمہ کشت ءُ کشار ءِ کارکردگی نہ بوگ ءِ برابر ایں۔ محکمہ زراعت ءِ آفیسر مزنیں مدتے بیت کہ چہ وتی ڈیوٹی ءَ بیگواہ آں۔ واشک ءِ زمینداراں محکمہ کشت ءُ کشار ءِ نیمگ ءَ ہچ وڑیں آسراتی نہ رسیت۔ دومی محکمہ کشت ءُ کشار ءِ کھاد، توم ءُ اے دگہ چیزاں وتی مرضی ءَ بہر ءُ بانگ کناں۔ پاکستان ءِ ٹینس اسٹار عاصم الحق لیون اوپن ٹینس ٹورنامنٹ ءِ سیمی فائنل ءَ سر بوتگ۔ ایونٹ ءِ مینز ڈبلز ءِ کوارٹر فائنل ءِ مقابلہ ءَ عاصم الحق وتی قازقستان ءِ پارٹنر الیگزینڈر ءِ ہمراہی ءَ بیلجیم ءِ جوڑی پروش داتگ۔ عاصم الحق ءِ قازق پارٹنر سینڈر گیلے ءُ جورن ویلگن ءِ بیلجیم جوڑی 6-3 ءُ 7-6 ءَ پروش داتگ۔ سیمی فائنل ءَ عاصم ءُ نیڈرو مقابلہ ارجنٹائن ءِ میگنزمو ءُ برازیل ءِ مارسیلو میلو ءَ گوں بیت۔